تسمى شفتريا سربود عجب كهز من أبو بنوي زوس بجواب العجيب بالإجارة من هبل حقيني ميزان تسمى شفتريا كيف شمام بالشارع وهنيك بنجا زوس بجواب العجيب نيرادي العزيز تسمى شفتريا سربود عجب كهز من أبو بنوي زوس بجواب العجيب عادل حسين من ديار ديار شفتريا سربود عجب نجمان نوي زوس بجواب العادل. باب زمانی فرق عمل سیسمون سفدریا سربون عجبتو همونی رهیان زوس مجواب من زمانی. جهر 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 هاي بانجر هاي بانجر وي جهر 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 بشكيجة تشي بيني رتر هاي بانجر هاي بانجر تشي بيني رتر بشكيجة أوبار الخير الشر هاي بانجر هاي بانجر أوبار الخير الشر بشكيجة. نريسو شمالي محمد سليم سفيران مصطفى صفاتريا سلمان عجبتو كيف الشام مامي مشاز اسمي جولي محمد سليم. نريسو شمالي صالحي محمد صفني صفاتريا سلمان عجبتو حزم الأمبابنا اسمي جولي صالحي. نريسو شمالي حمالي نازمي مصطفى صفاتريا هموني لهيا صفاتريا بنزوة كزوين اسمي جولي عمل. ليش وجه الحكي حجي ابراهيم صفنا صفنا سلمان عجبتو كيف شم المصابين همي قمنيا زوس مجواب الحكي حجي ابراهيم. ليش وجه الحكي محمد سيصمنا صفنا خيرات رفايا باي باي وشهر العطابي دقلب خيرات بسر سلام سر. ليش وجه هبل ليلى سيصمنا صفنا سلمان عجبي صفنا بيروز وقزاوي زوس مجواب بشكالينا. جرك حفاظ بي هاي كونجر هاي كونجر جرك حفاظ بي بشكجر وسر مرزري هاي كونجر هاي كونجر وسر مرزري بشكجر تشرينك كفي هاي كونجر هاي كونجر تشرينك كفي بشكجر. وصلنا سفدنا سلمان خليفة عجبتو حزب الأنصاص مجموعة بالأنسل يبتني حاجي صدنا سفدنا سلمان خليفة حج عجبتو حزب الأنصاص مجموعة بالأنسل عادل حسين سيصمنا سفدنا سلمان عجبي سفدنا بنسبة وزابين صوص مجموعة من عادل دم هادي أحمد زيريكي بين صدنا سفدنا سلمان عجبي سفدنا دمقا من يبابي قف حازم نويز اسمي جواب دمها. ليش شباب الإمارات عجبي تعامده سيصمنا سفدنا دمقا من يبابي أحمد كيف شمال الشمس اسمي جواب عجبي. من دمها من ياري ديار سفدنا دمقا من يبابي قف حازم نويز اسمي جواب دمها. زكي سليم سيصمنا سفدنا دمقا من يبابي أحمد سلمان عجبي ليش وشاور جميل حسين سيصمنا سفدنا سلمان عجبي كيف شمامي بالشمس وصف جميل جميل. هاي هاي مليون ومليون مبو مليون ومليون مبو افریرش باران مبو افریرش باران مبو. قدريا سفدريا كيفشا مامي بشا سفدريا شابه قزاباي سفدريا هردو شابه بريخ عادل حسين زور سمج بمرمي جاسم. مرحبا لديدار سفدريا سفدريا هردو شابه Yaşar prodüksiyon emeğim var. Hazımın ağız mecbudindar. Baba Zaba İmam Bişar. Milyar yeke safadriya hamı güneyre safadriya. Hiruzvar Kozabay. Meyvanım sabrı işdûnü nezi. Zos mecbur Baba Zaba. Ve yavalin Ahmet Abdü. Bısam safadriya. Servan Acevit keyfe İmam Bişar. Zos mecbur Ahmet. Ben yanım peyizem, ben yanım peyizem. جماعة وحاسبنا اسم جوابنا عمل قال شباشا باب زبا إمام بشار مليار ديال سفتريا حاسبنا ميمان قوي سسابي يرن اشتهون gelip خيراتم سر سلام سر شلام اسكه شلام هذا والله نور انا بيجي جاني نبرا. قال شباشا ولي جاسم داركي مليار ديال سفتريا هردو چاوه برای خوی عادلو کیفشو گندنی رهزوس مجموع جاسم برای جارو دوی برای جاسم دارکی بلیاری رهزوس سخودریا کیفشو گندنی رهزوس سخودریا هر دو چاوم قزابای زوس مجموع جاسم عادل حسین صفی سخودریا دیگه من برای نوردین و جماعت و حاضر بینای زوس مجموع مادم برای شباشا برای محمد صالح سوفی انور بسام سفتريا سرقومديا مامي حجي سميانو هردو شاوي مقزاوي زوس مجموع محمد صالح بلي شباشا مامي اكرم خالد سيسامنا سفتريا بريمي عجيب دعيانوي سفتريا يجوز مقزاوي زوس مجموع مامي اكرم بلي عجيني ميزو بسام سفتريا سرقومديا حجي سميانو كيفشا مامي مشال زوس مجموع عجيني ميزو. آهای وقت جوخه میره بطال میزیره میره بطال وقت جوخه میره بطال میزیره میره بطال روحدانی میره سلطان جزیر حتی گلیه گویا. سقودمان حسبيا سقودريا يزور قزباي زسمي جوامن إدريس كل دريش وشا عادل حسين قصة سقودريا سقودمان حسبيا سقودريا يزور قزباي مهمي قوديا زسمي جوامن عادل دريش وشا عادل عمل نظمي قصة سقودريا سقودمان حجي سميا سقودريا شامل قزباي زسمي جوامن عمل مامي زباي زكي سليم سيسامن سفدريا سرقومن حج سميان سفدريا يرزوال قزباي همي قومن زوس مجوا مامي زباي مرجال درمين مامي زباي زكي سليم سيسامن سفدريا هم ميبان فيش دور نزي سفدريا شامل قزباي زوس مجوا مامي زباي. به. مزاوین همی گمدیان زوس مجموعه کرمه صبری من شبا شاوره صبری اسماعیل بسامه سبادریا که جمامه میشان سبادریا بیروز وقت مزاوین زوس مجموعه صبری بره مختاره نیلا رنگی رنگ احمد سه سامره سبادریا سر منت گمنده سبادریا که جمامه میشان و همونی نهیا زوس مجموعه مختاره دلال بله شباشا ابو قد خضر بصمي سبادريا سرمونيا مامي حسميا سبادريا هموني اهيا كيف شمال مشان زوس مجوى ابو قد خضر. وای وای ازدینو ازدین ازدین ازدینو قلم ازدینو ازدین ازدین ازدینو قلم درو مرتانه زروشینو ازدینو ازدین ازدین لطالي صارشنا ازدینو قلم درو بشنه سرحالینو ازدینو ازدین ازدین بشنا سرحالینو ازدینو قلم درو ازدینو ازدین ازدین ازدینو قلم درو ازدینو ازدین ازدین ازدینو قلم درو. برش وشا ابو قد خضر سيسامنا سبادريا كيف شمامي بشا سبادريا هموني رهيا سبادريا شباب قزاغي زوس وجوا ابو قد خضر جالت من ابو قد خضر سيسامنا سبادريا فيروز قزاغي همي قمديا زوس وجوا ابو قد خضر باب زبا امام بشار مليار ديار سبادريا سرقونا مامي حسميانو هموني رهيا خاصر بنا میبرم مصابرت خوی جور نزی زوس وجوا باب زبا. بله شما شما مزابای بله پدان مصابر سفادریا حاضر بنا ایمان مصابرت خوش دور نزی سفادریا چبن قزابای زوس وجوا ما مزابای. بله شما شما در کافی که مصابر سفادریا دیروز بن قزابای هر دو چبن قزابای زوس وجوا در کافی که جالت می در کافی که مصابر سفادریا حاضر بنا ایمان مصابرت دور نزی سفادریا چبن قزابای زوس وجوا در کافی که جارسی جارا چاره جارا پنجه سیسامنا سفادریا پیروز بک مزامای سفادریا همه میبرد خیش دوره نیزی زوس فجوده این کافی که بله شما شما بی که دوستان سفادریا حاضر بنا میبرد مسافرت خیش دوره نیزی سفادریا پیروز بک مزامای همی گوبندیا زوس فجوده بی که. شما شما عقل جهوان صدر سفادریا سرگوین آبره شبکه که بشما نمیشه سوس مجوابه عقل. من شما شما عمر نازمی ملیار دیگر سفادریا همو مصابره جوری نزگاتی سفادریا پیروز وقت قزامای همی گوندیان زوس مجوابه عمل. بله شما شما آیده صدر سفادریا هر دو چمن خاله خو هماله هر دو محاسب ناوی زوس مجوابه آیده. بله شما شما باب زبا امام بیشار سیسامن سفادریا سرگوین امرسدی سفادریا بتونانی رهیا سفادریا شباب قزابای زوس مجموعه بزابای حکیم حج ابراهیم سیسامن سفادریا سرگوین امرسدی سفادریا كيف شباب قزابای زوس مجموعه حکیم. وای وای عرب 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 وعربي بالعرب عرب عرب ويلي عرب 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 وعربي بالعرب عرب عرب ويلي. بله شما شما کرم صبری بسام سفادریا سرگوین امرسدی سفادریا كيف شما بمیشم رو میگانی از زوس مجموعه کرم باب زبای نازدار ما بمیشم سیسامنا سفادریا سرگوین سدی سفادریا. Pirozbak mozavayê hemû mêvana misafirê jûrî nêzîk zor spêjma bavê zavayê. Perêşana şavarê Adilê Hesenê Qazî. Sakmê Sexwetriya Semoyê Sebêqa Kefa Şemalê Mişa zor spêjma min Adil. Erebê tişmer dînê Erebê min Erebê tişmer dînê Weliyê min boy mîvanê çavşînê Erebê min boy mîvanê çavşînê Weliyê min Ereb Ereb Erebo Erebê min Ereb Ereb Erebo Weliyê min. Perêşana şavarê Îsmê Cemîlê Xalid. Samê Sexwetriya Sergonya Avilê Senî Sexwetriya Kefa Şemalê Mişa zor spêjma min Îsm. Perêşana şavarê Emerê Mihemed. Samê Sexwetriya Sergonya Avilê Senî Kefa Şemalê Mişa zor spêjma min Emer. Hevala Aydin. Satmaya Sexwetriya her du çavên Kozavayê Sergonya Avilê Senî zor spêjma min Aydin. Nîredînê Sadet. Mustafa Sexwetriya Sergonya Avilê Senî Sexwetriya Kefa Şemalê Mişa zor spêjma min Nîredîn. Hekimê Hacı İbrahim. Mustafa Sexwetriya Sergonya Avilê Senî Kefa Şemal Vata Zavayê zor spêjma min Hekim. Erebê tişomê û Erebê min Erebo tişomê û Weliyê min Boy mîvanê çavreşê Erebê min Mîvanê çavreşê û Weliyê min Ereb Ereb Erebo Erebê min Ereb Ereb Erebo Weliyê min. Perêşana şavarê Ecevîtê Abdül. Sêsamına Sexwetriya Sergonya Esedî Sexwetriya Pirozbak Kozavayê hemî govendiyan zor spêjma min Ecevît. Perêşana şavarê Aydin Sadmı Sexwetriya Çavên Kozavayê zor spêjma min Aydin. Hevalê Neme Sadmı Sexwetriya Sergonya Sedîqa her du çavên Kozavayê zor spêjma min. Perêşana şavarê Mehdiye Abdullah. Sêsamına Sexwetriya Kefa Şemalê Mişa her du çavên Kozavayê zor spêjma min Mehdi. Nureddin Esade, Satmıyor Sexwetriya, Kefa Şemalê Mişa hemî govendiyan zor spêjma min Nureddin. Mehsenê Aqibê Hacî. Sêsamına Sexwetriya Sergonya Sedî Sexwetriya Kefa Şemalê Mişa hemî govendiyan zor spêjma min Mehsen. Rengi nefşi buhare, bemra benşi kiryare, deşto çiyan kere, sırar giradare, deşto çiyan sırar ker, bahara ser anare, serbane meclene ro, şina benşi kiryare. Perêşana şavarê Delal Ecevîtê Abdül. Sêsamına Sexwetriya Hazımino Mamenay Fecimatan gel. Hûn gelip xêradim ser seram ser çavam. Perêşana şavarê Zava İmam Ebişar. Sêsamına Sexwetriya Serê Govendê Heyamî Govendê. Xêratina Mêvana misafirên xwe ji dûrê nêzîk. Zor spêj baba bê Zavayê. Herwane, herwane, şer diçin Muhammed'e, şer macarê Ahmet'e, çabamış nefamane, şer duhata hevlere, sersafaki cizire, gerdan gerya divane, herwane, herwane. Perêşana şavar Bisxaletê Zavayê Hevalê Ehmed. Satmıyor Sexwetriya her du çavên Bisxaletê xwe Zavayê Nazar. Zor spêjma min Ehmed. Perêşana şavarê Meşeydû. Sêsamına Sexwetriya Herwane, herwane, شما میزابه برای کاری انسان من سپدریا سرگونه ما بچندی سپدریا از بنام امام صدر بجون نجی زوست شما میزابه حمل احمد زیدان انسان من سپدریا سرگونه ما بچندی سپدریا بیروز و مزابه زوست احمد زیدان شما شما عبدالله محمد المني انسان من سپدریا سرگونه ما بچندی سپدریا بیروز و مزابه زوست شما عبدالله اکرم خاله انسان سپدریا سرگونه ما بچندی که شما بمیشا زوست شما اکرم أدري صبحي علي صبنا سبتنا سرگونه ما بچندی وحطوا بناوي زوست شما قدري بدري بس مالو راست سر مجدادم کمری با بدري بس مالو راست سر مجدادم کمری با شما شما ساكين وصلنا سبتنا سرگونه ما بچندی سبتنا بیروز و مزابه زوست شما ساكين أول صالح حسين وصلنا سبتنا سرگونه ما بچندی وحطوا بناوي زوست شما أول صالح حسين شما شما آدم وصلنا سبتنا سرگونه ما بچندی وحطوا بناوي دست مانوي زوست شما آدم شما شما الحجاوي بالعبد سيسمنا سبتنا حاسبنا بري على زبايق شرما عن طبيعة ديك الخير بسر سنة بري شما شما دم عادل حسين سيسمنا سبتنا سربنا ما بجيني سبتنا يرزق زبايق زوس بجوار بري عادل بري شما شما رسول محمد سمنا سبتنا سربنا ما بجيني وجماعة زوس بجوار بري مسعود Haydi sekiz. Beş جمال زینال قدری. صد سبتنا سربنا ما بجيني وحط بنا زوس بجوار زینال. بش جمال زیدل. برای زیدل. سیسمنا سبتنا سربنا ما بجيني وجماعة زوس بجوار سيد. سلام اسماعیل. صد سبتنا سربنا ما بجيني زوس بجوار سربس. مليار ديال سبتنا هر دو جامع بابقه وحاسبنا بابقه وسربنا بابقه زوس مجال حسين سربس اسماعیل صد سبتنا كيف جماعة بشارو میگم زوس مجال سربس. پیسمنا سبتنا كيف جماعة بشار سبتنا كيف جماعة جميع سبتنا يزوج زمان زوس مجال أحمد باشا. ليش ما جماعة عادل حسين ديار اللي سبتنا ماما أكرم ماما أكرم خالد وعيالي وحاسبنا زوس مجال بن عادل بن عجبي عبدان ديار اللي سبتنا ماما أكرم عيالي حجي الحاج إبراهيم سيسمنا سبتنا ماما أكرم عيالي حجي الحاج إبراهيم مليار ديال سبتنا ماما أكرم عيالي زوس بن حكيم. سرمانيا ماما جندي سبتنا هموني رهيا سبتنا يزور قزاوي زوس مجو جام بنجا ليش وجه أحمد أشكال سيسمنا سبتنا هموني رهيا سبتنا. Başkan. Neyse Mame Mehmet. Mame Mehmet. Milyarı diye gelse katılya. Hemun yine heyam katılya. 104 kazanayız osmuş bu Mame Mehmet. Bir hesabı. Satmaya sakatılya. Serbamet Mame Cidi Hazımına. 1osmuş bu neredi. Beş beş amaleyim Mehmet. İstemez sakatılya. Serbamet Mame Cidi Hazımına. 1osmuş bu Mehmet. Fikri dozu cebel ser mecnun kudesme. Fikri dozu cebel ser mecnun kudesme. Sevgisi bir gerdemize işi canım girinimde. Resmen. Çalakiya Pişta Bexweşiya Zerfa Çalakiya Pişta Bexweşiya Xelek Rabbina Şüphele Şivneliya Xelek Rabbina Şüphele Şivneliya Dilbe Vay delale Zindike Beşelale Dilbe Vay delale Zindike Thank Ömer Aydın 200 milyon ikramla olmuş Sayın Harun Komutanımız hatırı için kendisine teşekkür ederim, saygılar efendim, hoş geldiniz. Diğer garzimiz Abdültuğ 500 milyon ikramda bulunmuş Sayın Kara Komutanımız hatırı için kendisine teşekkür ederim, saygılar efendim, hoş geldiniz. Böyle şavaş şavrayı Etvanı Ferhan Satmıyorsa Kadriya Kefaşamanı Nişanı Hamid Kabancı Sos ve Şavrayı Etvan Böyle şavaşa Mami Azizeyla Diğer amcamız Diğer amcamız Zeydan Doğan 200 milyon ikramda bulunmuş Sayın Karı Komutanımız hatırı için kendisine teşekkür ederim, saygılar efendim. Böyle şavaşa Hacı aldı. Bu sefer Kadriya Sevgili Breve Haşim Cuma'da Sos ve Şavrayı Acevi Böyle şavaşa Kadriya Babayı Mami Bişar Ben satmıyor derken Safatya Sevgili Komende hazır bir memurum sabret paylaşıyorsunuz. Sos ve Şavrayı ve Sabayı Sayın Karakomutanımız hatırı için kendisine teşekkür ederim, saygılar. Düğünümüze şeref verdiniz. Mele sergi şekilde Heval Agi Musammen Safat Riyadi Paşa Mami Bişar Hami Kaman Can Sos ve Heval Agi. Mele şuvaşa Mele şuvaşa Havale İdris Gül Ben sanmıyorum ki Safatya Kepaşa Mami Bişar Safatya bir yüzden kozamayız Osman Havale İdris Gül Mami Zavay Ahmet Ezeringil Sesamına Safatya Selimine Gömen'de Hazır bin Ameyvanı Musabret Feyzleri Zos Mecmu Mami Zavay Nazmi Sesamına Safatya Kepaşa Mami Bişar Safatya Bir yüzden kozamayız Zos Mecmu Mami Nazlı Şavale Ahmet Ali Ehsan Ali Mustafa Safatya Sergobende Fazla Beyagi Her bir canı Agiz Osman ve Ahsan Mele Şavale Ferik Ömer Mustafa Safatya Sergobende Fazla Beyagi Hazım Enavi Mele Şavale. Mame Zavayı Zeki. Sesamına Sapatriya Sergoni Akide Ferhat Rameyman Musabri Jürünezi Zospejo Zeki. Bile Mame Zavayı Zeki Selim. 500 milyon Eke Sapatriya Ferhat Ramame Gülgin Esin Gülgin Başkan o Cemaat Gel. Hun gelip Ferhat'ım sen selam sen من عدوان فرحان. مصطفى سفاترياس سرگوانی اول عقید جماعت ناوی زوس مجموع افغان. شباشا باب زبی امام میشن 500 milyon Eke Sapatriya Ferhat'ına Mami Gürgin Sapatriya Breme مخايل اسمه حزب من جماعة صوص مجموعة زوي حسين محمد فر مليارك ديار سفاتريا كيف شمامي بشارو كيف شا بوكو زوي صوص مجموعة حسين. عادل حسين. سيسمى سفاتريا سلونا من عقيل سفاتريا بالنسبة لزباي زوس مجموعة عادل حسين باب زباي بيصمم دك سفاتريا أميوان سربان رنشتن وحاسبنا وحاطنا دواتما زوس مجموعة باب زباي Diğer arkadaşımız Adil Doğan 500 milyon ikramda bulunmuş Sayın Kahraman Vatanımız hatır için kendisine teşekkür ederim saygılar efendim. Diğer arkadaşımız Fuat Tom. Fuat Tom 500 milyon ikramda bulunmuş Sayın Karakomutanımız hatır için kendisine teşekkür ederim saygılar. Havale Oragin Satliyan Safatriya Denizler Kozama Hemi Gomen Yazız Mecmamane var Oragin Servet İsmail, İslam Safatriya, Servet Devam Şahru Hazımın Avlaman Abi, Dost Mecmamane Serbest. Havale Oragin Satliyan Safatriya Denizler Kozama Hemi Gomen Yazız Dost Mecmamane var. Safatriya Hamoni Lehiyam Dost Mecmamane Zavay Şabaş Ahman Kuyumculuk Hamane Mehmet. Bu sene Safatriya Sekone Amane Mişaro Kepeşe Mane Mişar Zos Mecmu Akman Kuyumculuk Şabaş Amane Adem Osman Ezavay Sesamyan Safatriya Piruzben Kozavay Hazır Bela Meyvan Musafir İşdürünezi Zos Mecmu Adem Zeki Selim Sesamyan Safatriya Hamani Lehya Xelhatına Meyvan Musafir İşdürünezi Safatriya Safı Selamet Kozavay Zos Mecmu Mezavay. Hele şavaş amame Gurgi Başkan Milyar yerde safatriya Hamani Lehya Safatriya Safı Selamet ya Kozavay Safatriya Kepeşamame Mişaro Hemi Govendiyan Zos Mecmu Mame Gurgi Başkan Gelip kheradım sen selam sen son. Hele şavaşa Bireyden Ahmet Hacı Satmıyor Safatriya Servani Amane Mişar Safatriya Kepeşamame Mişar Zos Mecmu Mame Ahmet Medelatım kheradım Hele şavaşa Amane Bedel Amane Bedel Milyar Yerge Safatriya Servani Mişar Safatriya Kepeşamame Mişar Hemi Govendiyan Zos Mecmu Mame Bedel Hele şavaşa Amane Bedel İstemiş Günde Bejar Rengi Milyar Yerge Safatriya Kepeşa Bendeliyle Safatriya bir uzak buzlamayı Zos Mecmu Mame Bedel Hey, برای میکایل. پیسان نزاکت دیار که سپتریا که پشا گنده میره سپتریا پیروز مزابای زوس پیجو برای میکایل. برای شواسا برای دلال احمد حاجی بسان سپتریا که پشا ماله بیشار و همی گوندیا زوس پیجو احمد. برای شواسا ماله احمد احمد زیرینگین. سیسم رسا دنیا سربون عمل میخواهیم سرخ دنیا که پشا گنده میره زوس پیجو احمد زیرینگین. اما قایم جنو بسان رسا دنیا سربون عمل جواب زوس پیجو اما قایم جنو. همه بدن همه بدن همه بدن بیاری که سرخ دنیا سربون عمل میخواهیم سرخ دنیا یوزمن بوزوی زوس پیجو همه بدن. برای شما رمضان صبری بسان رسا دنیا که پشا مامه بیشار و همه گوندیا زوس پیجو رمضان. برای شما زوال حسین جندی مليار بيرك صفات آخرتنا مامه برگرگی ماسکر و جمعه دانگه زوس پیجو حسین. برای شما شما خیلی سر کشه گوندی مليار بيرك صفات که پشا گنده نیره صفات دریا دیروز باید بزاقایی زوس پیجو میخواییم. برای اول ساکین بسام صفات دریا سربانیم قایم جمعه داوی زوس پیجو ساکین. ابو قاقنه سیسام صفات دریا که پشا گنده نیره صفات دریا سربانیم قایم حاضر بناوی زوس پیجو ابو قاقنه. برای سواشا برای بهجت جاسم بهجت شهر محله دارنگی مليار دیار صفات دریا سربانیم قایم صفات دریا که پشا گنده نیره زوس پیجو برای بهجت. خلیل محمد خلیل سیسام صفات دریا سربانیم قایم صفات دریا بیرزوان مزاقای زوس پیجو برای خلیل. زکی سلیم بسام صفات دریا سربانیم قایم حاضر بنا زوس پیجو زکی. برای بهجت گندی هلا دارنگی مليار دیار صفات دریا خیرات نمانه گرگین و جمعه داگر زوس پیجو برای بهجت. Ay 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 helmete yar helmete Allah'ını girdir ümmete helmete yar helmete Allah'ını girdir ümmete Min namustan gecikeyzaz Salmanı kıyamete Min namustan gecikeyzaz Salmanı kıyamete Min namustan gecikeyzaz Salmanı kıyamete An yek seve yek helal Yek hape yek bertekan An yek seve yek helal Yek hape yek bertekan. برای شما شامل عمل صدق عمل بسام صفات دریا که قشم صفات دریا شامل قزاقین همی گوندی زوس پیجو عمل. برای شما شامل عقب صدیق عزیز مليار دیار که صفات دریا. همه عقب صدیق عزیز مليار دیار که صفات دریا سربون عمل میخواین که قشم عمل میشن زوس پیجو عمل. رمضان جميل بسم صفات دریا که قشم عمل میشن و همی گوندی زوس پیجو رمضان. شما جان قایم بسم صفات دریا پیروز مزاقای خیرات رامی بلو صبرش دور نیزی زوس پیجو جان قایم جان مصطفی خان بسم صفات دریا که قشم خودت خان زوس پیجو رمضان جميل بسم صفات دریا سرگوندیا مقایل حاضر بناوی زوس پیجو. برای شما شعبان فرحان صفني صفت رياض سربون مقيم جماعة طاوي زوس مجموعة دريمي عضلة مامي زبي ناظم صفني صفت رياض سربون مقيم حسن من زوس مجموعة مامي زبي عجبي دعاته سيسم صفت رياض خير عبد الرحمن. Smejwada Ahmed Zeydan Zekiye Meşi Bişar Saleh Ahmed Zeydan Ramazan Cemi Server Milyar gelgese hatırı serüveni gömende hazır bina meyvanı Mustafa Rezil Hadi şamaşa Bişar Saleh. Cemil Hüseyin, Sami Safatya, Selman Mukayyum, Kekaşem Ami Mişaz, Osman Cemil Bişar Saleh. Sami Safatya, Khairat Rami Gürgün Cuma Tavi. Mikail isim serkeşe kullandı. Milyar gelgese Fatya, Kekaşem, Gündeni Osman Mikail. سبلنا ما بكر حال جماعتي كرم صبري صبنا سبتيا سبلنا ما بكر حال جماعتي عجبي دعوت صبنا سبتيا سبلنا ما بكر حال جماعتي باب زمان ما بشار سيسمنا سبتيا سبلنا ما بكر حال حسبنا لبان صبر مجدور نزي دوست مجموعة زمان مسجد غداري صبنا سبتيا سبلنا ما بكر حال جماعتي أمر حسين محمد الفر سيسمنا سبتيا سبلنا ما بكر حال جماعتي عادل حسين سيسمنا سبتيا سبلنا ما بكر حال جماعتي Diğer arkadaşımız, kurucu başımız Müslüm Kol. 500 milyon ikramda bulunmuş. Sayın Kahramanlarımız hakkı için ve de yerli abimiz Temel İşçi Kadri için. Kendisine teşekkür ederim saygılar efendim. Hoş geldiniz. Güneşe başkanı Eylül Abimine Hakkı Hacı. İslam Safatriyo, Sekone Mantar Halı Cumatavi, Tekkaşan Mane Dışar. Zos Mecbur Bişar amca 500 bin lira ikramda bulunan Sayın Karakomutanımız hatırı için ve de diğer abimiz Semer Işık hatırı için kendisine teşekkür ederim saygılar efendim. Serbest Esmai İslam Ensaf Hatırıya Xeyratın Amanı Koyk Cuma'dan gel. Zos Mecbur Serbest Esmai Mes'ud Ferhan İslam Ensaf Hatırıya Sekon Yababe Ferhan Bina Zos Mecbur Mesud Neyse Hoca Başkan Ahmet İnsanlar Derya Safatırıya Hamuni Ehyan Safatırıya Hirüzler Kozalayın Hemi Kıvancıyan Zos Mecbur Ahmet Başkan. Neyse Hoca böyle Haşim Abdüley Hacı Dusamen Safatırıya Sergoyna Mehmet Ferhan Safatırıya Keppeşen Mehmet Şah Zos Mecbur Haşim. Neyse Hoca Muharrem Ehram İbrahim Selman Sesamyan Safatırıya Keppeşen Mehmet Bişar Safatırıya Rızvan Kozalayın Hemi Kıvancıyan Zos Mecbur Muhtar Selman. Neyse Hoca Mehmet Salih Aziz Satmıyor Safatırıya Keppeşen Mehmet Bişar Hemi Kıvancıyan Zos Mecbur Mehmet Salih Hamari Hasan Mizayir Rical Satmıyor Safatırıya Sebone Mehmet Ferhano Keppeşen Mehmet Bişar Zos Mecbur Hasan. Recal Mehmet Salih Aziz Satmıyor Safatırıya Rızvan Kozalayın Keppeşen Mehmet Bişar Zos Mecbur Hasan. 300 milyon Diğer arkadaşımız Bedel Tan. 500 milyon ikramda bulunan Sayın Kaymakamımız adı için kendisine teşekkür ederim saygılar efendim. Merhaba mezomay, Male Ferhat. Milyar diğer sakatına, Sırboyna Male Avda, Cuma'da, Hazırına Mehmet'a. Zosvaha.